بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل دی ݙینہوار ہے، 1 تاریخ ہے ذی قعد شریف دی اور 29 تاریخ ہے اپریل دی، 16 وساخ دی تاریخ ہے۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ سانگھڑ دی گرمی جیڑھی او 47 ڈگری سینٹی گریڈ ہے، ٻہوں شدید گرمی ہے۔ لیکن اے ہے کہ ݙکھݨ گھلیا کھڑا رہندے، ہوا ہوندی ہے، او گرم ہوندی ہے، جھلسا ݙیوݨ والی گرمی ہے۔ بھلا میں نوٹ کیتے کہ ساݙے علاقے کنوں سانگھڑ ضلع شہر ہے، ضلع، ایندے وچ لوڈ شیڈنگ اتنی زیادہ ہے کہ سوچ ہوسی تہاݙی۔ 1 گھنٹہ آندی ہے لائٹ، 2 گھنٹے ولا کائنی ہوندی۔ بہرحال پتہ نہیں کیا راز ہے، لائن لاسز ہن، لوک بل نہیں ݙیندے، کوئی سدھ نہیں۔ ٻی ڳالھ ہے کہ میں اڄ، یقین کرو، ٻہوں اداس ہاں، ٻہوں پریشان ہاں۔ پریشانی دی وجہ اے ہے کہ اڄ ساݙے وسیب دے وچ ہک بہت بڑا سانحہ تھئے۔ ساݙے جامپور دے نال جکھڑ چوک ہے، اتھاں جکھڑ برادری دے ڈھیر سارے لوک رہندن۔ انہیں دا ہک نوجوان سعودی عرب چھٹی گزار کے واپس ویندا پیا۔ او اپݨے عزیزیں سمیت ایئرپورٹ جیویں چھوڑݨ ویندن بندے، اونکوں ایویں چھوڑݨ ویندے پئے ہن۔ میݙا ہک انتہائی قریبی عزیز، ایویں سمجھ گھنو میݙا کزن تھی ویندے۔ او جیڑھا ہے نوجوان آدمی ہا، اے تساں اوندی تصویر ہی ݙیہدے پیو۔ اے انہیں دوستیں دے نال رل پئے، بھلی دوست کوں ملتان پچائی اندوں ایئرپورٹ تے۔ اے کوئی کیری ڈبے دے اتے ویندے پئے ہن، ݙو کیریاں کر کے، چھی بندے ہک کیری اچ ہن، چھی ٻی کیری اچ ہن۔ اے جیڑھے ویلے ملتان شیر شاہ دے نزدیک پہنچن، اتھاں کیری کوں بھا لڳ ڳئی ہے۔ ہݨ کجھ بندے ݙسیندے پئن کہ انجن دی طرفوں بھا لڳی ہے، کجھ بندے ݙسیندے پئن اوندے وچ گیس دا سلنڈر فٹ ہا، او پھٹے، اوندے نال جیڑھا بھا لڳ ڳئی ہے۔ المیے والی ڳالھ اے ہے کہ چار بندے مکمل جل ڳئن، او شودے نکل ہی نہیں سڳے اتھوں۔ کیری بے قابو تھی کنے روڈ کنوں تلے ونڄ ڈھٹھی ہے۔ او بندے نہیں نکل سڳے۔ ݙو بندے جیڑھے ہن او زخمی ہن۔ انہیں زخمیاں دی وی کنڈیشن جیڑھی ݙسیندے پئن او بہتر کائنی، اللہ تعالیٰ رحم کرے۔ ہݨ ایں حادثے دے وچ ترائے بھرا متاثر تھئن۔ ݙو بھرا شودے جیڑھے ہن انہیں the death تھی ڳئی ہے۔ انہیں دے ناں ہن محمد کاشف تے محمد حاکم۔ اے شریف خان جکھڑ دے ٻال ہن، جیڑھے بیچارے جھلس کریں فوت تھی ڳئن۔ انہیں دے وچ ہک میݙا عزیز اے سجاد احمد ولد عبدالستار ہی شامل ہا۔ ٻیا تریجھا بھرا محمد شریف دا ٻال، او شدید زخمی ہے ایں ویلے، انتہائی نگہداشت دے وارڈ اچ۔ دعا کرو اللہ اونکوں زندگی ݙیوے۔ ٻیا چوتھا آدمی جیڑھا جھلس کریں جاں بحق تھی ڳئے، شہید تھی ڳئے، او جیڑھا ہے اوندا ناں ہے محمد ذیشان۔ اے محمد شفیق جکھڑ دا ٻال ہے، کزن ݙسیندے پن، انہیں دا سوت ݙسیندے پن۔ اے خبر ملی میکوں اتھیں سانگھڑ دے وچ، سانگھڑ دے وچ اوندے چاچے، اوندے سوتر، ڈھیر ساری برادری ساری اتھائیں ہے۔ سجاد احمد دیاں کوئی بھیݨیں ہن جیڑھیاں چار پنج میݙا خیال ہے، او اتھائیں شادی تھئی ہوئی ہے انہاں دی۔ ہݨ سجاد احمد ہک انتہائی شائستہ نوجوان ہا، عزت کرݨ والا نوجوان ہا، عزت کرویندا ہا۔ جیڑھے ویلے کالی رات کوں سݙیا ہووے، سجاد کݙہیں نہ نہ کیتی ہئی۔ کوئی کم ہووے ہا، آ کݙہیں ڄلݨے، ٹر پووے ہا، بے پناہ دوستیاں، بے پناہ پیار، بے پناہ محبتاں ݙیوݨ والا نوجوان۔ اوندے نال بے پناہ بحث رہندی ہئی کہ یار توں ہݨ وݙا سارا تھی ڳئیں، فلانا پرنیج ڳئے، تیں کنوں چھوٹا ہا، فلانا پرنیج ڳئے، توں شادی کر۔ او آہدا میں شادی کرینداں، شادی کوں تھوڑی جئی دیر ہے۔ میں جیڑھے اوندے ویوز سݨدا ہمی، او اے چاہندا کہ میری شادی دھوم دھام نال تھیوݨی چاہیدی ہے۔ میں ٻہوں سارے دوستیں کوں مدعو کریساں، ٻہوں سارا اوندے اتے مطلب شغل میلہ کریساں۔ میݙے بے پناہ دوست دا، انہیں دوستیں کوں سݙݨے، انجوائے کرݨے، شادی تھیوے، او ویٹ کریندے پیوں، جمپ پوسوں، لیکن شادی کوں شادی بݨا کے کرݨے۔ انہیں نال بے پناہ محبت ہے ساݙی۔ رشتہ دار آندے ہن اتھاں سندھ سانگھڑ کنوں۔ او رشتہ دار جیڑھے ویلے اتھاں آون ہا، روح آہدا کہ سجاد کوں کم کوئی کائنی۔ 24 گھنٹے انہاں دے نال ٹائم ݙیوݨا، او جتھ ونڄن انہاں کوں پچاوݨے، چاوݨے، مطلب ٹائم ݙیوݨا، وقت ݙیوݨا، انتہائی قربت۔ بھلا او ساݙے وی رشتہ دار ہوندے ہن، اساں کنے جو او آن ٹکن ہا، اے انہاں دے نال ہوندا ہے پیا۔ اے کݙاہیں نہ آکھیا میں تاں گھر ول ونڄاں، تساں تاں ہݨ اتھاں آ ڳیو۔ مہمان کوں فل ٹائم وقت ݙیوݨا ہا۔ اتنی ملنسار نوجوان، ہنس مکھ نوجوان۔ یقین کرو، اے اساݙی برادری واسطے، اساݙے خاندان واسطے ٻہوں وݙی ݙکھ دی خبر ہے۔ ݙکھ انہیں نوجوانیں دا ہی ہے جیڑھے ݙو بھرا شودے جھلس کریں تے سڑ کریں تے دنیا دے اتوں ڳئن۔ تریجھے دا کوئی پتہ کائے نہیں ہوندا کیا بݨدا ہے۔ کوئی سیریس ہے، انتہائی نگہداشت وچ ہے۔ اللہ تعالیٰ ہوں کوں زندگی ݙیوے چا۔ او ماء، او پیو، انہیں دے ݙکھ دا اندازہ تاں لاؤ جیندے ݙو نوجوان پتر کھلدے کھیݙدے ویندے پئے ہن، پچاوݨ ویندے پئے ہن کزن کوں۔ او زندگی دی بازی ہر ڳئن، ݙو جنازے ہوسن جیڑھے ویلے۔ تریجھا بھرا شودا کینجھے حال اچ ہے، او بھراویں دے جنازے اچ شامل نہ تھی سڳسی۔ اللہ تعالیٰ دی ذات پناہ ݙیوے، ایسے سانحات کنے ہر کہیں کوں بچاوے۔ اے غریب الوطنی دی مطلب ہے موت، اور اس قسم دی موت، اے تے ہک پلوتا ہوندے یار کہ سڑ کریں مریں۔ اوہو جہی موت آوے۔ بندے دی فوتگی دے بعد، کوئی حادثہ تھیوݨ دے بعد پوسٹ مارٹم تک نہیں کرویندے کہ ساݙے پیارے کوں ایہا تکلیف ہی نہ آوے کم از کم۔ تے ہک آدمی بھا دے وچ جھلس ونڄے، اوکوں ماء کیویں ݙیکھسی، اوکوں پیو کیویں ݙیکھسی، اوکوں ٻئے دوست کیویں ݙیکھسن۔ ایں ویلے میں سوشل میڈیا ݙیہدا پیا ہم، ہر پاسے سجاد، سجاد، سجاد دی پوسٹاں لڳیاں پن۔ ٻہوں سارے جیویں ݙسیم تہاݙے کوں دوست ہن، او ملنسار نوجوان ہا، ٹرݨ پھرݨ والا ہا، اوکوں ہر دوست ݙکھ دا اظہار ایں ذریعے نال کریندا پئے۔ اللہ تبارک و تعالیٰ اوندیاں کوئی لغزشاں ہن تاں انہاں کوں معاف فرماوے، اوندے ماء پیو کوں صبر ݙیوے، اوندے رشتے داریں کوں، دوستیں کوں صبر ݙیوے۔ اللہ اینجھے حادثات کنے ہر کہیں کوں یار محفوظ رکھے۔ اللہ بے شک بے نیاز ہے، لیکن بعض بے نیازیاں ہوندیاں ایسیاں ہوندیاں جیڑھیاں انسان دا ذہن ہی نہیں پیا منیندا ہوندا، دل دماغ ہی نہیں پیا منیندا ہوندا۔ اللہ تبارک و تعالیٰ تساں ساریاں دے اتے رحم کرے، تساں ساریاں کوں خوش رکھے، تہاݙے شان شرم دی خیر ہووے، جتھ وسدے پیو خوش وسو۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ملسوں کل کہیں ٻئی ویڈیو نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ ہر وقت زوال وی نئیں رہندا، ݙیسی بخت خدا اونکوں آکھیں چا۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔